هنن کي فون ٿي ڪيان پئي. هي کڻن ڇو نٿا اهي؟ ڪاڏي بزي لڳا پيا آهن؟ کڻن ئي نٿا پيا منهنجو فون منهنجو فون نٿا کڻن. هلو. هلو هلو هلو. اري هلو هلو بابا ڪاڏي هلون. توهان ايڏي دير کان منهنجو فون ڇو نه پيا کڻو؟ ڪاٿي بزي هيو؟ ڪهڙو مسئلو هيو؟ اري بابا ڪجهه ناهي ڪجهه ناهي ڪجهه ناهي ڀائي. ڪجهه ته آهي. توهان جي آواز ئي مٽيل ٿي لڳي هيڏانهن. توهان وري پي ويٺا آهيو ها نه؟ اري روشو توکي مون تي ڀروسو ناهي ڇا ناهي ڇا؟ سونو مون کي تنهنجي ڪهڙي به ڳالهه تي ڀروسو ڪونهي ڪونهي ڪونهي. اري روشو مان نه پيتي آ سچ ۾ نه پيتي آ. هلو هلو مون کي نه ٻڌايو توهان پڪ پي ويٺا آهيو، جيڏي مهل به مان پيڪي ويندي آهيان بس توهان جو اهو پيئڻ چالو ٿي ويندو آهي، خبر آهي مون کي، مون کي نه سيکاريو توهان. اري روشو، تون هتي هجين ته پوء پيئڻ جي ضرورت ڪهڙي آهي؟ تنهنجي نشيلي اکين ڇا سان ئي مطلب؟ مان پي وٺندو آهيان. ها ها ٺيڪ آ ٺيڪ آ، ايڏيون ڳالهيون نه ٺاهيندا ڪيو توهان، خبر آهي مون کي توهان جي. پر سونا، توهان ايڏا پي پي ڪري پيسا ڇو ٿا برباد ڪيو؟ اري پيسا پيسا ڇو ٿي پيسن جو موهه ڪرين؟ ڪاڏي کڻي وينداسين اسان اهي پيسا؟ اري ائين ئي پيئندا رهندؤ ته اسان جي لاء ڪجهه ڇڏي به ڪونه ويندؤ. اري ڇا کڻي آياسين ڇا کڻي وينداسين؟ سڀ کي سڀ کي خوشيون ڏئي وينداسين بس. نه ائين توهان ڇڏيندا ئي نه پيئڻ. هي اتي ٽڪي پئي آهيان پيڪي ۾ نه ته توهان جا اهي سڀ ناٽڪ چالو آهن. مان سڀاڻي ئي نڪران ٿي اچانو ٿي مان واپس. اري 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 ٻڌ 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 مان نه پيتي آ مان مذاق ڇا؟ پيو ڪيان تون اتي هج تون اتي ئي هج سچ ۾ ٿو چوين مان نه پيتي آ مان توسان مذاق پيو ڪيان. ها توهان جو ڳالهائڻ ئي هاڻي مٽيل ٿو لڳي پيو. اهڙي مذاق. ها ڇا توهان کي ڪهڙو مزو ايندو آهي منهنجو هيئن رت پيئڻ ۾ هيڏا؟ صحيح آهي صحيح آهي اڇا هاڻي اهو ٻڌاء ڪي منهنجا پيارا ساهوري وارا ڪيئن آهن ۽ منهنجي مٺڙي امڙ ڪيئن آهي؟ سڀ مزي ۾ آهن پنهنجي نياڻي کي ياد ٿا ڪن پيا سڀ توهان کي ياد ٿا ڪن سڀ مزي ۾ ته آهن هيڏانهن پر توهان جي جيڪي سس يعني منهنجي ممي آهي نه اها صفا گانء اٿو گانء مان ڇا ٻڌايان توهان کي. اڇا، اها ته چوندي آ منهنجي ڌيء گانء آ. ها ته ڪهڙو غلط چوندي آ، گانء ته آهيان نه مان. اري گانء ٿوڻا ٿوري هڻندي آ. توهان جو مطلب مان بيل آهيان، ٿوڻا بيل هڻندي آ، گانء نه. اڇا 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 تون ڇا پئي ٻڌائين اهو ٻڌاء. ها اري اڄ صبح صبح جو ڇا ٿيو توهان کي ٻڌايان مان، ٻڌڻ چاهيندا توهان؟ ڇا ٿيو ٻڌاء؟ اري توهان جي سس يعني منهنجي ممي صبح جو ننڊ مان اٿي آئي لاڪر جون چاٻيون کڻي ڪري هٿ ۾ آئي الائي ڪهڙو سپنو ڏٺو هئي چئي ٿي اڄ هي چاٻيون مان تنهنجي ڀاڄائيء کي ڏئي ٿي ڇڏان هاڻي مون کان هيء ذميداري نٿي پڄي مان چيو، ممي! اهڙو قهر نه ڪجان، اهو ڇا ٿي ڪرين ممي؟ ائين تون چاٻيون ڏئي رکندينس ته سڄو راڄ پاٽ هوء کڻي ويهي رهندي، پوء تنهنجي هٿ ۾ ڪجهه نه بچندي ممي! ٺيڪ چيومانس نه مان هيڏانهن؟ روشو، تون بلڪل غلط ڪئي، ڏاڍو غلط ڪئي تون. ڇا؟ ڇا غلط ڪيو مان؟ ڏس، پهرين ڳالهه تون اتان جي ڌيء آهين، يعني ڪه تنهنجو هاڻي اصلي گهر هي آهي ته پهرين ڳالهه ته توکي هتان جي ڳالهين ۾ انٽرفيئر نه ڪرڻ کپي ۽ ٻي ڳالهه جيڪڏهن تنهنجي ماء تنهنجي ڀاڄائيء کي يعني ڪه پنهنجي نونهن کي اگر ڌيء سمجهي ٿي پئي ته سوچ ڪيڏي نه سٺي ڳالهه آهي. سوچ تون جيڪڏهن منهنجي ممي توکي چاٻي ڏئي ۽ منهنجي ڀيڻ ان ۾ انٽرفيئر ڪري ته توکي ڪيئن لڳندو؟ بلڪل سٺو نه لڳندو مون کي. هيڏانهن توهان ته منهنجون اکيون کولي ڇڏيون. هي ڏاڍو غلط ڪم ڪيو آهي مان. مان اڄ ئي پنهنجي مميء کان معافي ٿي گهرانس ۽ چوانس ٿي ڀلي منهنجي ڀاڄائيء کي چاٻي ڏي. پاڻ سس نونهن پاڻ ۾ سمجهن، مان ڇو انٽرفيئر ڪيان. مان ته هن گهر جي ڌيء آهيان، ٻه ٽي ڏينهن رهندس پوء هلي ويندس. بلڪل سٺي ڳالهه ٻڌايو هيڏانهن. ڏس اهو سمجهي هل، جيڪڏهن تنهنجي ماء تنهنجي ڀاڄائيء کي يعني ڪه پنهنجي نونهن کي ڌيء سمجهندي نه ته تنهنجي ڀاڄائي يعني ڪه ان جي نونهن به پنهنجي سس کي ماء ڪري هلائيندي. اهو سمجهي هل تون. جي بلڪل صحيح ٿا چئو توهان پر هيڏا توهان ايڏي سمجهداري واريون ڳالهيون ڪيئن ڪيئن ڪندا آهيو ڪيڏي ڪيڏي مهل مون کي ته سمجهه ۾ ئي نٿيون اچن ايڏي سمجهداري. اري توسان رهي رهي سکي ويو آهيان. اڇا واهه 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 مون سان رهي رهي سکي ويا آهيو هلو سٺي ڳالهه آهي هاڻي اهو ته ٻڌايو توهان جي طبيعت ڪلهه خراب هئي ڊاڪٽر ڏي ويا توهان؟ اري ها ٿي آيومانس. پوء ڇا چيو ڊاڪٽر؟ ڇا چوندو ڊاڪٽر، چيائين ٽينشن ڇڏي ڏي. هاڻي ٽينشن ڇڏيندم مان. اري صحيح ته چئي ٿو ڊاڪٽر، ڇو ٽينشن ڪرڻو آ، ڇڏي ڏيو اهو ٽينشن وينشن توهان. نه نه مان ڊاڪٽر کي چيومانس ڪي مان ٽينشن نه ڇڏي سگهندم ۽ مان نه ڇڏيندم ٽينشن. اري ٽينشن ڪرڻ سان ڪنهن جو ڀلو ٿيو آهي نه، سڄيون ٽينشنيون ڇڏي ڏيو، سڀ سٺو ٿيندو. اري ڏهن سالن سان ٽينشن سان گڏ ٿو رهان پيو ته هاڻي ٽينشن سان پيار ٿي ويو آهي ته هاڻي ڀلي جان به هلي وڃي نه پر ٽينشن نه ڇڏيندم مان. بس توهان جو چوڻ جو مطلب ڪي توهان جي زندگيء ۾ جيڪي ٽينشن آ اها به مان آهيان. واهه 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 بس توهان ته جون هاڻي اهي ئي ٻڌاء توکي ڳالهيون ڪيئن نه ڇڏان؟ هميشه منهنجو جي هاڻي توکي ڪيئن هاڻي ڇڏيان مان؟ منهنجو ها صحيح ڳالهه آهي توهان مون کي نه ڇڏو مان به توهان کي نه ڇڏيندس بس هاڻي منهنجو منهن ئي بند ٿي ويو توهان اهڙي وڏي ڳالهه چئي ڇڏي هاڻي بس هڪ ئي ڳالهه چوڻي آ جئي جهوليلال. جئي جهوليلال.